بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەسسالامۇ ئەلەيكۇم. ئەزىز، مۇھتەرەم، سۆيۈملۈك شەرقىي تۈركىستانلىق قېرىنداشلىرىم. سىلەر بىلەن مۇلاقات بولۇشقا نېسىپ قىلغان ئاللاغا ھەمدۇلار بولسۇن. ھەممىڭلارغا ئاللانىڭ گۈزەل سالاملىرى بولسۇن. ھە، يەنە كۆرۈندۈم. ئەڭ كۆپ قۇرۇق گەپ قىلىدىغانلىقىمنى جاكارلىغانلار يەنە دەرغەزەپ بولىدىغان بولدى. سۆزلىگۈدەك مادارىممۇ تۈگىگەندەك بولۇپ قالغان، لېكىن يەنە بەزى ئىشلار سۆزلەشكە مەجبۇر قىلىپ قويدى. شۇڭا سۆزلىمەكچى، ئەمما قىسقىراق سۆزلەشكە تىرىشىمەن. ئۇزىراپ كېتىپ قالسا، ئەپۇ قىلغايسىلەر. مەۋزۇمىز داۋا تارىخىمىز ھەققىدىكى ھەسرەتلەر، ھەسرەتلەر، خاتا چۈشىنىشلەر ھەققىدە. بۇ مەۋزۇ سۆزلەيدىغانلىرىمنىڭ ھەممە مەزمۇنىنىمۇ ئۆز ئىچىگە ئالالمايدۇ. بۇ مەۋزۇدىن چەتنەپمۇ كېتىشىم مۇمكىن. ئەسلىدە مەلۇم ئالاقىسى بار، بەكمۇ مۇناسىۋەتسىز ئەمەس. تورلاردا بەزى يازمىلارغا كۆزۈم چۈشۈپ قالىدۇ. ماقالىلارغا ئەمەس، يازمىلارغا. بۇلاردا بىر دەردلىنىش، بىر خىل يوشۇرۇن تەلقىن، نېمىدۇر بىر نەرسە بار. كەسكىن بىر نېمە دېيەلمەيمەن، ئىشقىلىپ مەزمۇنى شۇنداق. 70 يىلدىن بېرى سىياسىي داۋا قىلىۋېتىپتىمىز. نامايىش قىپتىمىز، يىغىن ئېچىپتىمىز، يېزىپتىمىز، سىزىپتىمىز. نەتىجىسى نېمە بولدى؟ ئوتتۇرىدا كۆرسەتكۈدەك بىر نەتىجە بولدىمۇ؟ پايدىسى بولدىمۇ؟ مۇشۇنداق كېتىۋەرسەك نېمىگە ئېرىشىمىز؟ ۋە ھاكازا. بىر قاراشقا توغرا. ما دېيىلگەن مەزمۇنلارنىڭ ھەممىنى تەكرارلىمىدىم. بۇلارنىڭ يەنە باشقا رېجىلىرىمۇ بار. خېلى ساۋادى بارلىقى بىر يەرلىرىدىن تۆكۈلۈپ تۇرىدۇ-يۇ، لېكىن بۇنداق سوراقلاشنىڭ بىر تۈرلۈك قارا قورساقلىق بولىدىغانلىقىمۇ بەك ئېنىق. بۇ خىل يازمىلارنى ئەڭ ئاز ئىككى قېتىم كۆرۈپ قالدىم. ھەر ئىككىسى بىر ئادەممىدى يا باشقا-باشقا ئادەممۇ ئېسىمدە يوق. دىققەت قىلالماپتىمەن، ئۆزۈر. ئۈچنى كۆردۈممۇ، ئەيتاۋۇر. بىرسى، بۇ ئادەمنىڭ بىرسى ئېسىمدە بار. مەيلى نېمىلا بولمىسۇن، بىر قېلىپتىكى ماللار. رېجىلىرىنىڭ نېمىلىكى مۇھىم ئەمەس. سوئاللىرىدىكى ھەممىمىزنى ئويلىنىشقا ئىتتىرىۋاتقاندەك بىلىنىشىمۇ نورمال. پەقەت مېنى خاتىرجەمسىزلىككە ئىتتىرىۋاتقان تەرىپى، نۇرغۇن ئاران تۇرغان بىچارىلەرنى بولدى قىلىشقا دەۋەت قىلىشتۇر. چىدىماسلىقىمىز، قۇربان بېرىش روھىمىزنىڭ يوقلۇقى، تۇغقىنىم پالان بولىدۇ دەپ جىم تۇرۇۋېلىشلىرىمىز نەزەرگە ئېلىنسا، بۇنداق سوراقلاشلارنىڭ ئىجابىي نەتىجە بېرىشى ناتايىن. بۇلار ئۈمىدسىزلىك ئالىمىگە تەكلىپنامىدۇر. بۇ يازمىلارنىڭ دېيىشى بويىچە، بىزنىڭ چەت ئەللەردىكى ئاشۇ دېيىلگەن قىلمىش-ئەتمىشلىرىمىز بىلەنلا ۋەتەن ئازاد بولسا، ھېچ بولمىغاندا خىتاي قورقۇپ كېتىپ، ئىجرائاتلىرىنى جىددىي تۈردە ئۆزگەرتسە، ئاندىن، ھە، ھە نېمە بولسا ئاۋارە بولغىنىمىزغا چۈشلۈك ئىش بولدى، دەيدىغاندەكلا. قېرىنداشلىرىم، مەن سىلەرنى بىر نەچچە قېتىم ئۇرۇش تارىخىغا ئائىت ھۆججەتلىك فىلىملارنى كۆرۈڭلار دېيىشىمنىڭ سەۋەبى، مانا مۇشۇنداق بالىلارچە ھاماقەتلىككە، مەتۇلارچە تاماگەرلىككە خاتىمە بېرىپ، ئىشلارنى رېئال ئويلاشقا يېتەكلەشنى مەقسەت قىلغان ئىدىم. بىر شەھەرنى قۇتقۇزۇش ئۈچۈن قىلىنىدىغان ئىشلار، قۇربانلار، چىقىملار ھەققىدە مەلۇم خامچوتقا ئىگە بولسىكەن، ھامان ھېسسىي تەپەككۇر باسقۇچىدا تۇرۇۋەرمىسىكەن دېگەن نىيىتىم بار ئىدى. نۇرغۇنلىرىڭلار بۈگۈنكى كۈندە قان تۆكمەي تۇرۇپ ۋەتەن ئازاد بولمايدۇ دەيسىلەرۇ، نېمە ئۈچۈندۇر بۈگۈنگىچە قىلىنغان سۆز، ھەرىكەت، پائالىيەتلەرنى ئىش ھېسابلايسىلەر. بۇلارنىڭ ھېچبىرى ئىش ئەمەس. تېخى بىز ھېچ ئىش قىلغىنىمىز يوق. قېرىنداشلىرىم، ھەتتا 2017-يىلىنىڭ كېيىنكى يېرىمىدا كامپلار، ئۇيغۇرلارنى تەربىيەلەيدىغان تەربىيەلەش لاگېرلىرى داغدۇغىلىق ئېچىلىپ، مۇلازىمەت باشلىغاندىن كېيىن، چەت ئەلگە چىقىپلا چولپان بولۇپ چاقناشقا باشلىغانلاردىن بىرىمۇ خۇددى شۇنداق ئاجايىپ سوئاللارنى قويۇپ، قىلغان ئىشىمىزدىن نەتىجە چىقمىدى، قانداق بولغىنى بۇ دەپ قاقشاپتۇ. خېلى زىيالىي ئىسكەت كۆرۈنگەن بۇ بىلەرمەنمۇ راسا پايتونباش بىر نېمىكەن دېگەن پىكىر تۇغدۇرىدىغان تىپتا بولدى بۇ گېپى. ئۇ شۇنچە ئىش قىپتىمىش-دە، بۇ ۋەتەن تېخىچە ئازاد بولماي تۇرارمىش. نېمە دېگەن قاشاڭ ۋەتەندۇر بۇ، چەت ئەلدىكى مۇشۇ قەھرىمان ئۇيغۇرلارنىڭ قۇرۇلتاي ئېچىشلىرى، مەجلىس ئېچىشلىرى، نامايىشلىرى، نارازىلىقلىرى ۋە رەسىمگە چۈشۈشلىرىدە ئازاد بولمىغان. نېقەدەر قاشاڭ ۋەتەندۇر بۇ؟ كاللىڭىز جايىدىمۇ ئەپەندىم؟ دەپ سورىغۇدەكلا گەپلەر. بۇنىڭ ئىلھامى بىلەن بۇ سۆھبەتكە چىققان ئىكەنمەن، يەنە قايتا ئەسكەرتەي، ھېچ ئىش قىلىنىۋاتقىنى يوق. تېخى تور توپلاردا ئۆزئارا ئۇچرىشقانلارغا كۆزۈم چۈشۈپمۇ ياقامنى تۇتۇپ قالىمەن. سەن قالتىس ئىش قىلىۋاتىسەن، سەنچىلىك كىم ئىش قىپتۇ؟ دېيىشلەر. ئاندىن ماختىلىۋاتقانلارنىڭ ئۆزىمۇ بوش كەلمەي، ئۆزىنىڭ ئالاھىدە خىزمەت قىلىۋاتقانلىقى، باشقىلارنىڭ قۇرۇق گەپنى قىلىپلا ئولتۇرۇۋاتقانلىقى. دېمەك، ئۇنىڭ قىلىۋاتقىنى ئەمەلىي ئىشمىش. بۇ زېھنىيەت، بۇنداق ھېسسىي تەپەككۇر قېلىپى، بۇنداق ھېچنېمە كۆرمىگەن قەلەندەرلىك بىلەن بۇ ۋەتەننىڭ قۇتۇلۇشى تاما قىلىنىۋاتقان بولسا، ئاللاغا ئامانەت بىزنىڭ ئىشلىرىمىز، قېرىنداشلىرىم. ئاندىن زامان-زامان توۋلىنىدىغان بىرلىك شوئارلىرى ۋە بىرلەشمىگەنلەر دەپ قارالغان بىرلىرىگە تەھدىت قالپاقلىرى. بۇ جەلپكار شوئارنىڭ نېمىگە چاقىرىۋاتقانلىقى ھەققىدە بايا كۆپ توختالدىم. بىر قېتىممۇ ئەمەس، كىتابلىرىمدىمۇ يازغانمەن ئۇنى. بۇنداق بىرلىك چاقىرىقلىرىنىڭ ئارقىسىدا ياتقان ئىككى خىل نىيەت. بىر خىلى، بىرسى پەقەت ئۇلۇغلۇق، قالتىس يوغان بىر رېجىنى ئوتتۇرىغا قويغان، بىر بايقاشنى ئوتتۇرىغا قويغان دانالىق كۆرگەزمىسى ئۈچۈن. يەنە بىرى ساغلام بولمىغان نىيەت ئۈچۈن. ئارقىسىدىكى ھەرىكەتلەندۈرگۈچى پسىخىك ئامىللار ھەققىدە خېلى ئانالىز قىلىپ سۆزلەپ بەرگەنتىم. يېڭى-يېڭى يېڭى-يېڭى قۇرۇلۇۋاتقان تەشكىلاتلارمۇ ئىش ھېسابلىنىپ كۆككە كۆتۈرۈلۈۋاتقانلىقىمۇ ئەقلىمىزنىڭ دۈمبىمىزگە ئۆتۈپ قالغانلىقىنىڭ بىر ئالامىتىدۇر. قېنى ھېلىقى بىرلىشىش تەشەببۇسچىلىرى؟ مۇشۇ يەرگە كەلگەن ۋاقتىدا ئۇلار يوقىلاپ كېتىپتۇ، يا يەنە بارمۇ؟ ۋوي، بۇرۇن بارلىرىنى بىرلىشىڭلار دەپ ھېرىپ قېلىۋاتساق، يېڭىلىرىنى پەيدا قىلىشساڭ، قاچان بىرلەشتۈرىمىز بۇنى دېمەيسىلەرغۇ؟ ھېلىقى بىرلىشىدىغانلار. مانا مۇشۇ دەيدىغان يېرىڭلار ما ئەمەسمۇ؟ ئوخشاشلا مەدھىيەلەر، ئۆزئارا پۈۋدەشمەك. قاسساپنىڭ قوينى پۈۋدىگىنىگە ئوخشاش. پۈۋدەپ يوغىناتماق. ئالىي تىلەكلەر. بۇ قەدەر ئەمەلىي ئىشلارنى قىلىپ يېرىۋاتقانلار نەلەردىدۇ؟ ھېلىقى بىر ناخشىدىكىدەك سوئال بولدىمۇ؟ نەلەردىدۇ دەيدىغان بىر ناخشا بار. مەن شۇنچە چىيلاپ ئادەم تاپالمايمەن. شۇنچە چىيلاپ ئادەم تاپالمايۋاتىمەن. بىرلىشىدىغان بولسىڭىز، بىرلەشتۈرۈمچى بولسىڭىز، كەممەمسىز؟ مەن پالان ئىشنى قىلالايمەن دەپ، ئەركەكتەك. سىز كەلسىڭىز، يەنە بىر بىرلىشىمچىمۇ كەلسە، بىر يەرگە توپلانساق، بىرلەشكەن دېگەن شۇ بولمامدا؟ يوق. مەقسەت نېمە ئۇ زامان؟ يوقلىمىغا تىزىملىتىپ قويۇشمۇ، ئىش قىلىشمۇ؟ يازالايدىغانلار بارمۇ؟ كېرەك. كېلىڭلار، مەرھەمەت. سىزالايدىغانلار بارمۇ؟ كېلىڭلار، مەرھەمەت. ناتىقلار بارمۇ؟ مەرھەمەت. كومپيۇتېرچىلار، تەرجىمانلار؟ ھېچ يوق. ئەمما ئاممىۋى تور بەتلەردە بۇ ۋەتەنگە كۆيۈنىدىغان، ئۇنىڭ ئوتىدا كۆيىدىغان شۇ قەدەر كۆپ ئادەم باركى، جاھانمۇ تار كەپ قالغۇدەك. ئىلگىرى بىر قېتىم دەپ ئۆتكەنتىم، بۇرۇنلاردا مەلۇم دۆلەت ھۆكۈمىتىدە يېقىنلىرى بولغان كاتتا ئادەملىرىمىزدىن بىرى بۇ ئەمەلدار دوستىغا ئاغرىنىپتىكەنمىش. ھېچكىم بىزگە ياردەم قىلاي دېمەيدۇ. كاشكى بىرى چىقىپ بىزگە 100 ئادەم تەربىيەلەپ بەرگەن بولسا، يەنە بىرى 20. ھېلىقى ئەمەلدار دەپتۇكى، بولىدۇ. مەن ساڭا ياردەم قىلاي. سەن دەرھاللا يولغا چىقالايدىغان ھەم شۇ تەربىيەگە لايىق ئوقۇش ئاساسى بولغان ئۈچ ئادەم تېپىپ كەل. بۇرۇن دېگەنتىمغۇ بىر قېتىم. ھېلىقى ئادەم ئۇنى ئويلاپتۇ. مەتقۇن ئاخۇن. ئائىلىسى بار. ئائىلىسىنى تاشلاپ مېڭىشى ناتايىن. قاسىم پاشا. ئۇنىڭ يەنە بىر دەردى بار. ئۇمۇ دەرھال مېڭىشقا يارىمايدۇ. بىر-بىرلەپ ئۆزى بىلىدىغان ئۇيغۇرلارنى كۆڭۈل ئېكرانىدىن ئۆتكۈزۈپ، ئىمتىھان قىلىپ چىققان ئىكەن، ھەقىقەتەنمۇ ئۈچ ئادەم تاپالماپتۇ، قېرىندىشىم. بۇ مۇشۇ بىزنىڭ رېئاللىقىمىزدا، بۈگۈنكى مۇشۇ دۇنيادا ئاشۇ سىلى قاقشاۋاتقان 72 يىللىق دەۋا تارىخىمىزنىڭ ئىچىدىكى مەلۇم بىر يىلدا بولغانلا ئىش ماۋۇ، قېرىندىشىم. ئۈچ ئادەم تاپالماپتۇ. شوئار توۋلايدىغان، قۇرۇق گەپنى قىلىدىغان، ئۆزىنى ۋەتەنپەرۋەر قىلىپ ئاغزىدا شەلىدىغان ئۇ قەدەر جىق ئادەم بولغان بىلەن ئۈچ ئادەم تېپىلمىغان. بۇ ئۇيغۇر، بۇ ئۇيغۇر دەۋا تارىخىمىزنىڭ ئاچچىق رېئاللىقى، قېرىنداشلار. ئۈچ ئادەم تاپماقمۇ خېلى زور. مەن بۇ گەپلەرنى نېمىشقا قىلىۋاتىمەن، قېرىنداشلار؟ نېمىشقا قىلىۋاتقاندىمۇ سىلىنىڭچە؟ بېشىم چۆگىلەپ قېلىپمۇ؟ ئەقلىڭلار بولسا ئويلاپ يېتەلەيسىلەر، نېمە ئۈچۈن قىلىۋاتقانلىقىمنى. مەن ئالدىنقى قېتىمدا دېگەنتىمغۇ، ئۆز-ئۆزۈڭلارنى ئىمتىھان قىلىپ كۆرۈڭلار. بولۇپمۇ ياشلار. ھازىرچە ياشلار دەپ تۇرالى. ئەسلىدىغۇ ۋەتەن ئۈچۈن ھەممىمىز قەرز، ھەممىمىزلا تەييار بولۇشىمىز كېرەك. لېكىن ئۇيغۇرچىلىقتا ھازىرچە ياشلار دەپ تۇرايلى. كۆڭلۈڭلارغا چوقۇم ئايان بولۇۋاتقاندۇ؟ خىزمىتىڭلار بارلا خىزمەتنى تاشلاپ، ئائىلەڭلار بارلا ئائىلەڭلارنى تاشلاپ، دەرھال يولغا چىقىشقا توم كېلىدىغانلىقىنى كۆڭلۈڭلار تۇيدىغۇ دەيمەن. مانا شۇنداق گەپ. قېرىنداشلار، ئائىلە، بالا، خىزمەت، پاسپورت ياكى كىملىك ھۆججەتلىرى، ئوقۇش ئاساسى، يېشى قاتارلىق شەرتلەر چوقۇم چوڭ بىر توسالغۇ. بۇلارنىڭ ھەممىسىدىن ئۆتەلەيدىغان قانچەيلەن بار؟ ئويلاپ باقتىڭلارمۇ؟ تەشكىلاتچىلار ئويلاپ باققاندىمۇ؟ مېنىڭچە ياق. چۈنكى ئۇلار مەڭگۈ ئاشۇ يىللاردىن بېرى داۋام قىلىپ كېلىۋاتقان شەكىلدە ئايدا يىلدا بىر مەجلىس ئېچىپ قويۇپ، خاتىرە كۈنلەردە نامايىشقا چىقىپ قويۇپ، داۋا قىلىۋاتىمىز دەپ يۈرۈۋېرىدىغان تۈردە بولغانلىقلىرى ئۈچۈن كەچۈرۈڭ. بۇ خۇددى ئىشلەيدىغان شىركىتى ئۆيگە يېقىن بىرسىنىڭ سىلىق ئولتۇرۇپ، سىلىق قوپۇپ، ئىشقا بېرىپ كېلىپ يۈرگىنىگە ئوخشاش بىر قېلىپقا چۈشكەن، خۇددى كەلكۈن سۇلىرى تۇپراقنى ئېقىتىپ، ئۆزىگە بىر ئېقىن ھاسىل قىلىۋالغاندەكلا چىغىرغا چۈشكەن داۋا بولۇپ كەلگەن ئەمەسمىتى؟ بۇنداق تەرەپلەر، يەنى بېشىغا بۇنداق ئادەم تاپالمايدىغان ۋەزىيەتلەر بېشىغا كەلمىگەچكە ئويلاپ كۆرۈشكىمۇ توغرا كەلمىگەن. ياكى نىيەتتە رەسمىي بىر ئىشلارنى قىلىپ، ئۆلسەك ئۆلۈپ، ئەركەكتەك دۇنيادىن كەتمەمدۇق ئەۋە دەيدىغان نىيىتى بولمىغاچقا، بۇ تەرەپلەرنى ئويلاپ كۆرۈشكە توغرا كەلمىگەن. شۇڭا ھەتتا بۇرۇنلاردا خىتاي دۈشمىنى بولغان بەزى دۆلەتلەر كېلىپ، تەشكىلاتلىرىمىزنىڭ ئىشىكىنى چەككەن، قانداق ياردەم كېرەك دەپ سورىغان چاغلاردا، نېمە دېگەن بىزنىڭ لىدېرلار؟ بىز بۇنى ئويلاشمىدۇق. ياكى بىز تىنچلىقچىلارمىز، قىلىدىغان ئىشىمىزنى ئۆزىمىز قىلالايمىز. چۈنكى نامايىشقا ياردەم كەتمەيدۇ يا، باشقا دۆلەت ياردەم قىلمىسىمۇ نامايىشنى قىلغىلى بولىدۇ. سېنىڭ لازىمىڭ يوق دەپ مەيدىسىدىن ئىتتىرىۋېتىلگەن. نىيەتنىڭ يوقلۇقى مانا بۇ. كاللىنىڭ ئەھۋالىمۇ شۇنىڭغا يېقىن. بۈگۈنگە كەلگەندە مەن ئاشۇنداق بىر دۆلەتنى تاپالماي ھالىمدىن كېتىۋاتىمەن. لېكىن شۇنىمۇ ئىقرار قىلىمەنكى، ئەگەر شۇنداق بىر دۆلەت چىقىپ قالغان تەقدىردە، ھە، قېنى، ئادەملىرىڭنى ئەكىرە دېسە، نېمە دەيمەن؟ قورقۇنچ بۇ، قېرىنداشلار. ئەمەلىيراق، رېزونراق ئويلىنايلى. قۇرۇق پو خېلى بار، ئەمما چويلۇپ توختىگۈدەك ھالىمىز يوق. خوش، ئەمدى كېلەيلى ھېلىقى ھەسرەتلەرگە. قىلىۋاتقان ئاشۇ قالتىس ئىشلاردىن كېيىنمۇ ۋەتەننىڭ تېخىچە ئازاد بولماسلىقىدىن ياقىسىنى چاكىتىۋاتقان بىچارىلەرنىڭ زارىغا. بىر ۋەتەن بۇنداق پائالىيەتلەر بىلەن ئازاد بولمايدۇ. ئەمەلىي ئىش دېيىشكە بولىدىغان ھېچ ئىش قىلىنغىنى يوق. پەقەت بىردىنبىر ئىش دېيىشكە بولىدىغان ئىش خىتايلارنى خەلقئارا سوتقا بەرگەنلىكىمىز ئىدى. 72 يىلدىن بېرى قىلىنغان ئىشنىڭ ئەڭ تۇتامغا چىقىدىغىنى بولدى. ئۇنىڭغا تۇتقان مەيدانىمىز، قوللىشىمىزمۇ تۆۋەندىكىچە بولدى. سۇيۇقلاندۇرۇشلار، بىردىنلا ئىئانە توپلاش دولقۇنلىرى، تاس قالىتى مېنىڭ شوئار توۋلىغىنىمغا ئىئانە بېرىڭلار دەيدىغانلار چىققىلى. مانا شۇنداق قىلىپ كۈچ پارچىلىۋېتىلدى. بۇ مەسىلە ھەققىدە ھالا رەت قىلىندى تەشۋىقاتى قىلىپ، ھارماي-تالماي كۈرەش قىلىۋاتقان قەھرىمان داۋاچىلارمۇ بار. بۇنىڭدىن باشقىلىرىنىڭ ھەممىسى يەل، قېرىنداشلار. ئىش دەيدىغان ئىشلار تېخى باشلانمىدى. نىيەت بولغان بولسا، نۇرغۇن يىللار ئاۋۋاللا باشلىنىشى كېرەك ئىدى. ئەمما بىز دۇنيا ئەھلىنىڭمۇ نەزىرىدىن چۈشۈپ كەتتۇق. يەنى بالىلىق تۈسىمىز، مەتۇلارچە تۇتۇملىرىمىز بىلەن خەقنىڭ ئىشەنچىسىنى تۈگىتىپ ئولتۇردۇق. ئۆزى كەلگەن ئادەمنى ئىتتىرىپ چىقىرىۋەتتۇق، قېرىنداشلار. ئېسىمدە بار، مەن بۇرۇنمۇ دېدىم بۇنى. 97-يىلى ئەتىيازدا غۇلجا فېۋرال قىرغىنچىلىقى يۈز بەرگەندە، ئىستانبۇلدا، تۈركىيەدە ئومۇمەن نامايىشلىرىمىز، يىغىنلىرىمىز، شوئارلىرىمىز پەلەككە يەتتى. ئاشۇ چاغدا شەرقىي تۈركىستان ۋەقفى دېگەن يەرگە كەلدى بىرسى، بىر چەت ئەل كونسۇلخانىسىدىن بىر ئادەم. ھېلىقى پاشا دېگەن گېنېرال ئىتتىرىپ چىقىرىۋەتتى شۇنى. سەن نېمە دەيسەن بىزنىڭ ئىشىمىزنى چىگىشلەشتۈرۈپ دەپ. 2017-يىلىمۇ كەلدى تۈركىيەدە. بىرسىدىن ئاڭلىسام، ھېلىقى بىر نېمە، بىر نېمە دەيدىغان بىر توپلانتىغا. ئاغزىنى ئېچىپ قېلىشتى شۇ ۋاقىتتا. چۈنكى تەييارلىقى يوق، نىيىتىدە ھېچ نەرسىگە تەييارلىق يوق. ئاشۇنداقلا دىككىڭ، دىككىڭ، دىك، ئاشۇنداق كېتىۋېرىمىز دەپ ئويلاۋاتقان بىر ئادەملا بولغاندىن كېيىن ئۇ، مانداق بولاپ قالسا قانداق قىلىمەن، ئانداق بولاپ قالسا قانداق قىلىمەن دېگەننىڭ ھەممىسىگە ئۇنىڭ ئويلاپ قويغان بىر پىلانى يوق. ئۇنىڭ ئۈچۈن تۇيۇقسىزلا ھاڭقىيىپ قالدى ئۇ بىر چەت ئەللىك كېلىپ. قانداق ياردەم ئىستەيسىلەر؟ نېمە قىلىپ بېرەيلى سىلەر ئۈچۈن؟ دېگەن ۋاقتىدا، بىز بۇنى تېخى ئويلاشمىدۇق. 2017-يىلى، قېرىندىشىم. تەشكىلاتلار بۇ. ئەمدى بۇ ئىشەنچنى ئەسلىگە كەلتۈرەلىسەك، ئاندىن ياردەم بەرگۈچىلەر چىقار ئىنشائاللا. شوئار توۋلاپ نامايىش قىلىشقا ئۆزىمىزنىڭ كۈچى يەتكەندەك قىلغان بىلەن، رەسمىي بىرەر ئىش قىلىدىغان ئىش ئۈچۈن باشقىلارنىڭ ياردىمى بولمىسا، بىز بىلەن ئاقمايدۇ. بۇ ئېسىڭلاردا بولسۇن. ئۇنداق بولسا، ھېلىقى ھەسرەتچىلەرنىڭ ئاھ پەريادى توغرا بولۇپ چىقىدىغۇ. نېمىشقا بۇ پايدىسى يوق پائالىيەتلەرنى قىلىپ يۈرىمىز؟ مەن بۇنداق سوئاللار ئوتتۇرىغا ئاشكارا چىقىشتىن بۇرۇنلا جاۋاب بېرىپ بولغان. ئەسلىيەلىسەڭلار. بىز بۇنى ئۆز روھىمىزنى ئۆلتۈرۈپ قويماسلىق ئۈچۈن قىلىمىز. دۇنياغا تىرىك ئىكەنلىكىمىزنى، ئۆلمىگەنلىكىمىزنى جاكارلاش ئۈچۈن قىلىمىز. تەسلىم بولمايدىغانلىقىمىزنى، خىتاي قۇللۇقىنى تەن ئالمايدىغانلىقىمىزنى بىلدۈرۈپ قويۇش ئۈچۈن قىلىمىز. ئەگەر پايدىسى يوقكەن دەپ جىمىپ كەتسەك، قانداق نەتىجە يۈز بېرىدۇ؟ تەسەۋۋۇرۇڭلاردا سىناپ كۆرۈڭلار. پۈتۈن دۇنيادا يىللار بويىچىمۇ بىر ئۇيغۇرنىڭ ساداسى ئاڭلانمايدىغان بىر ۋەزىيەتنى تەسەۋۋۇر قىلىپ كۆرۈڭلار. دۇنيا بىزنى ئۆلگەنگە چىقىرىۋېتىدۇ. خىتاي غەلىبىسىنى تەبرىكلىسە بولىدۇ. قىلىۋاتقىنىمىز نەتىجە چىقىدىغان تۈردىكى ئىش ئەمەسكەن. قانداق نەتىجە كۈتەلەيمىز ئۇنىڭدىن، قېرىنداشلار؟ بىردىنبىر ئىشلىگىلى بولىدىغان، نەتىجە چىقىدىغان ئىشقا قولۇڭلار توڭدى. دەل مۇشۇنداق پايدىسىزلىق نەزەرىيىسىنى ئوتتۇرىغا قويغانلارنىڭ قولى توڭدى. ھەممىنى قىپ باقتۇق، ھېچقانداق نەتىجىسى بولمىدى، دەپ قاقشىغان جانابنىڭ دەل خەلقئارا سوت ئۈچۈن ئىئانە توپلاۋاتقاندا ئۆزىنىڭ قىلىۋاتقان بۈيۈك خىزمەتلىرى ئۈچۈن ئىئانە توپلىغۇسى كەپ كەتمىدىمۇ؟ خۇددى توققۇز قىزنىڭ تولغىقى بىر كۈندە تۇتتى دېگەندەك، ئىئانە يىغقۇسى كەلگەنلەرنىڭ ھەممىسى مانا شۇ چاغدا داستانلىرىنى ئېچىپ ئوتتۇرىغا چىقىۋالمىدىمۇ؟ ئانداقكەن قايسى نەتىجىنى كۈتەتتۇق؟ قېرىنداشلار، يەنە تەكرارلايمەن، قىلىۋاتقانلىرىمىز ئىش ھېسابلىنىدىغان تۈردىكى ئىشلار ئەمەس. تېخى بىز چاكۇمدا. چاكۇمنىڭ نېمىلىكىنى بۇرۇن دەپ بەرگەنتىم. قىلىۋاتقىنىمىز ئىش دېگۈچىلىكى بار بىر ھەرىكەت ئەمەسكەن، نەتىجە كۈتكىلى بولمايدۇ. ئۇ ھالدا نەتىجە چىقمىدى دېگەن بۇ پولاتتەك رېئال پاكىتنى باھانە قىلىپ، ئۈمىدسىزلىك تېرىماقچى بولۇۋاتقانلارغا دىققەت قىلىشىمىز كېرەك. ئىككىنچى گەپ شۇكى، ئەگەر نەتىجە چىقىدىغان، بۇ نەتىجە چوقۇم ۋەتەننىڭ ئازاد بولۇشىدىن ئىبارەت نەتىجە ئەمەس، بۇنىمۇ دەپ قوياي. نەتىجە ئومۇمەن مەنپىي ياكى مۇسبەت تۈردە بىر نەتىجە. نەتىجە چىقىدىغان ئىش بېشىمىزغا كەلگەندە، ھېلىقىدەك يارىماسلىق بىلەن ئۈچ ئادەم تاپقىلى بولمايدىغان ۋەزىيەتكە قالىمىزمۇ؟ بۇمۇ رېئاللىقىمىزغا بەك يېقىن بىر ئىش. بۇ ھەقتىمۇ ئىدىيە تەييارلىقىمىز بولسۇن. ئۈچىنچى گەپ شۇكى، بۇ ئالدىنقىسىغا زىچ ئالاقىدار قۇربان بېرىش روھىمىزنىڭ يوقلۇقى. ھېچقانداق زىيان تارتماستىن ۋەتەننىڭ ئازادلىقىنى تاما قىلىپ ئولتۇرىدىغانلىقىمىز. ھەق ئۈچۈن گۇۋاھلىق بېرىش، ئۆزى بىلىدىغان مۇناپىقلارنىڭ سىرىنى پاش قىلىش قاتارلىق خەتەرسىز ئىشلارغىمۇ يارىمايدىغانلىقىمىز كۆپ قېتىم ئىسپاتلاندى. بىرى خەققە يامان بولاپ قېلىش، ئۆزى تۇرۇۋاتقان يەردە يېتىم قېلىش قورقۇنچى. چۈنكى بەزى يەرلەردە ھەقىقەتەن خىتايپەرەسلەر، ئاپتونومىيەچىلەر كۆپ سانلىق. يەنى داستىخاندىن مەھرۇم بولۇش قورقۇنچى. بولمىسا ئۇلارغا تايىنىپ ياشىمايدۇ. مائاشنى ئۇلدىن ئالمايدۇ. پەقەت داستىخانچىلىقتىن ئايرىلىپ قالىدۇ. يەنە بىرى، ۋەتەندىكى تۇغقانلىرىمدىن تېلېفون كېلىپ، مېنى شۈكتۇر، بىزنى كۈن كۆرگىلى قوي دېدى، دېگەن باھانە. ئەركىن دۇنيادىكى ھالىمىز بۇ بولسا، جەڭ مەيدانىدا ھالىمىز نېمە بولار؟ يەنە نېمىگە يارايدىغاندىمىز؟ ھەممە ئادەمنىڭ ۋەتەندە تۇغقانلىرى بار ۋە ئۇلارنىڭ ئىچىدىن كامپ ياكى تۈرمىدە بولمىغان بەختلىك ئائىلىلەر پەقەتلا ئاپتونومىيەچىلەر ئىچىدىكىلەردە بولۇشى كېرەك. باشقىلارنىڭ ئائىلىسىدە بۇ خاپىلىق چوقۇم بار. ئۇ ھالدا ھەر بىر ئۇيغۇر ئائىلىسىدىكىلەرنىڭ بېشىغا كېلىدىغانلاردىن قورقۇپ تۈگۈلۈۋالسا، يەنە نېمە ئىش قالدى بىزگە؟ يەنە ئازادلىقتىن تامادە بولۇشقا نېمە سالاھىيىتىمىز بار؟ ئۈشكىلا يۈرسەك، قۇللۇقنى تەن ئېلىپ، قۇللۇققا يارىتىلىپتىكەنمىز، دەپ ئۆز ئىشىمىزنى قىلساقلا بولىدىغان بولىدۇ. بۇ ھەقتە بەك كۆپ سۆزلەپ كەتتىم، قېرىنداشلىرىم. بۈگۈنكى ۋەتەندىكى ئىشلار ئاللاھقىلا ئامانەت، باشقا چارە يوق، بىزنىڭ كۈچىمىز يەتمەيدۇ ئۇنىڭغا. بۇ تاشقىرىدىكىلەرنىڭ ھەددى ھەرىكىتىگە كۆرە بەلگىلىنىدىغان ئىش ئەمەس. بۇ خىتاينىڭ قەتئىي ئۆزگەرمەس سىياسىتى. بۈگۈن تۇغقانلىرىڭىز تىنچلىق تۇرۇۋاتقان بولسا، بۇ سىزنىڭ تاشقىرىدا خەت قىسىپ يۈرگەنلىكىڭىزدىن ئەمەس، نۆۋىتى كەلمىگەنلىكىدىندۇر. ئۇيغۇر بولغان ئىكەنسىز، خىتاينىڭ ئايىغىدا ئۆلمىسىڭىزمۇ يوقىتىلىسىز. پەقەت كېيىنكى ئۆچرەتتە نۆۋەت كېلىدۇ. بۇ خۇددى ئېشەكنىڭ يانبېشىغا چۈشكەن ئاپتاپتا قولى ئىسسىتقاندەك بەكمۇ ۋاقىتلىق، بەكمۇ ئۆتكۈنچى بىر قۇتۇلۇشتۇر. شۇنى ئۇنتۇمايلىكى، قېرىنداشلار، ئەركىنلىك كۆز يېشى بىلەن قولغا كەلمەيدۇ. سۈكۈت بىلەن، تۈگۈلۈۋېلىش بىلەن قولغا كەلمەيدۇ. دۈشمەنگە قارشى ئەركەكچە يۈزلىنەلمىگەنلەر، ئەركەكچە ئۆلۈمنى ئىختىيار قىلالمىغانلار سۈكۈت ئىچىدە، مەھبۇس سۈپىتىدە، قۇل سۈپىتىدە ئۆلىدۇ. ئۆلۈمگە جاسارەت قىلالمىغان مىللەتلەرنىڭ ھايات قالغانلىرى يوق بۈگۈنگىچە. ھاياتلىق سەھنىسىدە ئورنىمۇ يوق. ئەركىن دۇنيادا تۇرۇپمۇ تۇغقانلىرىنى باھانە قىلىپ سۈكۈتتە تۇرۇۋاتقانلار، دۈشمەننىڭ سىرلىرىنى ساقلاۋاتقانلار، دۈشمەنگە ياردەم قىلىۋاتقان بولىدۇ. قۇللۇق تارىخىنى ئۇزارتىۋاتىدۇ. تۇغقانلىرىنى قوغداۋاتقان دەپ قىلسىمۇ، قۇللۇقنىڭ ئۆمرىنى ئۇزارتىش ئارقىلىق تۇغقانلىرىنى، كەلگۈسى ئەۋلادلارنى قۇللۇققا ئىتتەرگەن بولىدۇ، ئۆلۈمگە ئىتتەرگەن بولىدۇ ئەمەلىيەتتە. يەنە بىر نەرسىنى ئەسكەرتىپ قوياي. بەزىلەرنىڭ ئوتتۇرىدا قانچىلىك چېپىپ يۈرۈۋاتقاندەك كۆرۈنۈشلىرىدىن قەتئىينەزەر، بۇرۇندىن دەۋاتقىنىمدەك، داۋاغا ئالاقىسى يوق. سايلامغا كۆنۈپ قالغان ئادەملەر. گەرچە ھېلى بىر نېمە قۇرۇپ ئۇنىڭ بېشى، ھېلى بىر نېمە قۇرۇپ بۇنىڭ بېشى بولۇپ يۈرۈۋاتقاندەك قىلسىمۇ، بۇلار داۋا ئەمەس، قېرىنداشلار، بۇ داۋا ئەمەس. يوغۇنلۇق خىرىسىنىڭ تەقەززاسى بۇ. ئۆزى قۇرغان بۇ بىر نېمىلەردىكى، ئۆزى يارىتىۋالغان مەنسەپ ئۆزىنى قانائەتلەندۈرەلمىگەنلىكى ئۈچۈن خۇمارى بېسىلماي قىلىۋاتقان ئۇرۇنۇشلاردۇر. ئەسلى مەقسەت نېمە؟ چەت ئەلدىكى سىياسىي داۋانىڭ بىرىنچى نومۇرلۇق فىگۇرى بولۇش. مانا بۇ ئۇلۇغۋار مەقسەت يولىدا ھارماي-تالماي كۈرەش قىلىشماقتا. كۆرىسىلەركى، بۇنداق تەشەككۈللەر قۇرۇلۇش مۇراسىمى تارقىغاندىن كېيىنلا بىر ئادەملىك ھەرىكەتكە ئايلىنىپ، ئىسمى خاتىرىدىمۇ قالمايدىغان دەرىجىگە چۈشۈپ قالىدۇ. بېشىدىكى نىيەتنىڭ ساپ ئەمەسلىكىدىن، نە خەققە بىر مەنپەئەتى، نە ئۆزى كۆزلىگەن بۈيۈك مەقسەت، يەنى بىرىنچى نومۇر بولۇش مەقسىتى ئۈچۈن بىر پايدىسى بولمايدۇ. ئۇ زامان كۆرىسىلەركى، يەنە ئىسىم ئۆزگەرتىپ ياكى ئۇسۇل ئۆزگەرتىپ، باشقا ئويۇنلارنى ئوينىشى چوقۇم. شۇڭا بۇنداق يېڭىدىن مەيدانغا كەلگەن تەشەككۈللەردىن بەك چوڭ ئۈمىدتە بولۇۋاتقانلار، ئەگەر ھەمتاۋاقلاردىنلا بولمىساڭلار، ئاۋارە بولمىساڭلارمۇ بولىدۇ. قۇيرۇق كۆرسىتىپ ئۆپكە سېتىش تىپىدا، خەۋىرى يوق كىشىلەردىن ئامما يارىتىپ، گويا نۇرغۇن ئادەم قاتناشقانلىق دەبدەبىسى ئەستۈرگىلى بولسىمۇ، خەۋەرسىز توپلانغان ئادەملەر بەرىبىر بىلىنىپ قالىدىغان ئىشمۇ بار. بۇلاردىن نېمە كۈتۈلىدۇ؟ بىرلىشىش چاقىرىقلىرى توغرىسىدا بەك كۆپ سۆزلىدىم. بۇ بىر دانالىق كۆرگەزمىسىدۇر، خالاس. بۈگۈنكى ئۇيغۇرلارنى بىرلەشتۈرەلەيدىغان ئادەم ئوتتۇرىدا يوق. يەنى دېمەكچى بولغىنىم تەشكىلاتلارنى. شۇنداقلا بۇندىن كېيىنمۇ بولۇشى ناتايىن. شۇڭا مەن ئىلگىرىكى ۋىدېئولاردا ئۇيغۇرلاردا ئىش قىلىشنىڭ، ئەمەلىي ئىش قىلىشنىڭ يولى ھەققىدە مەجبۇرىيلىقنى ئوتتۇرىغا قويۇشۇم چاقچاق ئەمەس ئىدى. زورلىغۇچى بىر كۈچنى تەقەززا قىلىدۇ. بۇنداق بىر كۈچ بىرەر كۈچلۈك دۆلەتنىڭ قوللىشى بولماي تۇرۇپ بولىدىغان ئىش ئەمەس. مەسىلەن، ئىككىنچى جۇمھۇرىيەت دەۋرىنى ئەسلەڭلار. شۇ چاغدىكى ئۇيغۇرلار ھازىرقىدىن ئاڭلىقراقمىتى؟ مىللىي تۇيغۇلىرى بەكرەك ئويغاق، ۋەتەن دېگەننى، دۆلەتچىلىكنى بەكرەك چۈشىنەمتى؟ ياق. ئۇلارنى بىرلەشتۈرگەن ئامىل نېمە ئىدى؟ زورلۇق كۈچ. قورقۇنچ مېخانىزمى بولغان كGBنىڭ دەھشىتى. كىم تەپرىقىگە دەمبەس قىلسا، يوقىلاتتى. ناتسىستلار پارتىيىسىنىڭ كۈچىيىشىدە SAچىلار قانداق مۇھىم رول ئوينىدى؟ مۇخالىپلارنىڭ ئەشەددىيلىرىنى SAچىلار ئەدەپكە كەلتۈرۈش ئارقىلىق مۇخالىپلار ئازايتىلدى. خۇددى شۇنىڭدەك. كەچكىچە ئېغىز تاتلىق قىلىش ھېچنېمىگە يارىمايدۇ. پەندى-نەسىھەت بىلەن ئۇيغۇرلارنى ئۇيۇشتۇرغىلى بولىدۇ دېگۈچىلەر بىلەن باغلىشىمەن. قىيامەتكىچە مۇشۇنداق كېتىدىغان ئىش. پەقەت ئارىدىن مەلۇم بىرسىنىڭ كۈچىيىشى بىلەن باشقىلىرىنىڭ تەسىرى ئازىيىدۇ. بۇ رېئاللىققا ئۇيغۇن قاراش. ئاندىن بىرلىشىش تەشەببۇسچىلىرى نەزەردىن ساقىت قىلىۋاتقان يەنە بىر تەرەپمۇ بار. ئۇيغۇر بولسۇنلا بىرلىشىش ئوبيېكتى بولامدۇ؟ ياكى ئۇيغۇر تەشكىلاتى بولسۇنلا بىرلىشىش ئوبيېكتى بولامدۇ؟ ياكى بۇنىڭ مەلۇم شەرتلىرى بارمۇ؟ بۇنىمۇ ئېنىق بىلمەي تۇرۇپ بىرلىشىش نەسىھەتچىلىكى قىلىۋاتقانلارغا ئەجەبلەنمەي چارە يوق. ۋاڭ جىڭۋېيدەك ئۇيغۇر ۋاڭ جىڭۋېيلار بار. ئەگەر يوللار بىلەن ۋەتەن قۇتقۇزۇش تۈرىدە خىتايلار بىلەن ھەمكارلىشىپ، خىتايلاردىن مىللەتنى قۇتۇلدۇرىدىغان، بۇنداقلار بىلەنمۇ بىرلىشىش ئوبيېكتى بولامدۇ مۇشۇنداقلارمۇ؟ بۇلارنىمۇ بىلمەيدۇ. پەقەت دانالىق ئىپادىسى كۆرسىتىش. مەن بىرلىشىش دېگەننى ئوتتۇرىغا قويدۇم. ئۇنى كىم ئوتتۇرىغا قويمىدى، ھەممە ئادەم دەۋاتىدۇ ئۇنى. خۇددى بىرلىشىش دېگەن دەبىدىگىلىك قۇرۇق گەپنى باشقا ئادەم بىلمەيدىغاندەك. بۇنداقلاردىن كونكرېت ئۇسۇلنى سورىسا دەپ بېرەلمەيدۇ. ناتايىن. شۇڭا، ئەگەر سىز راستتىنلا بىرلىشىش تەشەببۇسچىسى بولسىڭىز، كېلىڭ، بىر خامانغا قېتىلىڭ. شۇنىڭ بىلەن يەككىلەر ئازايسۇن. بەزى ئاقماس تەشكىلاتلار ئاجىزلاشسۇن. بىرى كۈچەيسۇن. قايسى كۈچىيىپ غالىب چىقسا، ئەمەلىيەتتە بىرلىك مەيدانغا كەلگەنگە باراۋەر بولىدۇ. بۇنىڭدىن باشقا تۈرلۈك بولىدۇ دېيىلسە، زورلۇق كۈچ ئۇسۇلىدۇر. بۇنىڭدىن باشقا يولى بار دېيەلىشىڭلار مۇمكىن، ئەمما قىلالايدىغان ھېچكىم يوق. شۇڭا مۇشۇ تولا دېيىلىپ تاتقا قالمىغان گەپنى قىلىۋەرمىسەك. يەنى شۇنى قىلىش تىلىڭىزنىڭ ئۇچىغا كەلگەندە، بىرلىشىش دېگەننى بىر چاقىرىق قىلاي، بىر بىلەرمەندەك كۆرۈنەي دېگەن خىيال كۆڭلىڭىزگە كېلىپ، ئاشۇ گەپ تىلىڭىزنىڭ ئۇچىغا كەلگەن ۋاقتىدا ئۆزىڭىزنى تۇتۇۋېلىپ، بۇ قۇرۇق گەپنى قويۇپلا، مەلۇم بىر خامانغا قېتىلىڭ. ئىللاكى مېنىڭ خامىنىمغا قېتىلىڭ دېمەكچى ئەمەسمەن. مەلۇم بىر خامانغا قېتىلىڭ، ئۆزىڭىز ياخشى كۆرگەن، مۇشۇ دۇرۇستەك تۇرىدۇ دېگەن بىر خامانغا قېتىلىڭ. سىز بىرلىشىشنى رېئاللىققا ئايلاندۇردىڭىز. سىزنىڭ ۋەزىپىڭىز تۈگىدى. ئەمدىكى گەپ باشقىلاردا. مۇشۇنداق بولغان ۋاقتىدا خۇددى ئاددىي كەسىردىكى قىسقارتىش ئۇسۇلىغا ئوخشاش، سۈرەتنى قانچىغا بۆلگەن بولساق، مەخرەجنى شۇنچىگە بۆلۈپ قىسقارتىمىزغۇ ئاددىي كەسىردە. خۇددى شۇنىڭغا ئوخشاش قىسقىرايدۇ. يەنى چېچىلانغا يەككە نۇرغۇن ئۇيغۇر بىر قانچە توپقا ئايلىنىدۇ. بۇ توپلارنى بىرلەشتۈرگىلى بولمىسىمۇ، ھېچ بولمىغاندا يەككىلەر ئازىيىدۇ. ئاندىن ھالا پىلان بىلەن ئارزۇنى ئايرىيالمايۋاتىمىز، قېرىنداشلار. بەك جىق گەپ قىلدىم مۇشۇ توغرىسىدىمۇ. قانداق قىلساق بولاي؟ شۇڭا ئۇيغۇرلارنىڭ يىغىنلىرىدا ھېچقانداق ئەمەلىي پىلان، دەرھال ئىجراغا قويغىلى بولىدىغان شۇنداقلا كونكرېت شەخسلەر ئۈستىگە چۈشكەن پىلان بولۇپ باقماي بۈگۈنگە كەلدۇق. ئەسلەپ بېقىڭلار. مەسىلەن، نېمە دەيلى؟ ما شىرەنى دەيلى. مەجلىسىمىز ئۈچۈن بىر شىرە كېرەك. توغرا، بۇ پىكىرگە قوشۇلىمەن. بىر شىرە كېرەك. توغرا، مەنمۇ قوشۇلىمەن. بىر شىرە ياساش كېرەك. يىغىن تۈگىدى. ئويلايمىزكى، بىز بىر شىرە ياساشنى پىلانلىدۇق. يوق، قېرىندىشىم، بىر شىرەگە ئېھتىياجلىق ئىكەنلىكىڭىزنى ئېتىراپ قىلدىڭىز ۋە بولۇشىنى ئارزۇ قىلدىڭىز، خالاس. يالغان بولسا، كېلەركى قۇرۇلتايغىچە قاراپ تۇرۇڭ. بىر شىرە ئوتتۇرىدا ئاپىرىدە بولامدۇ؟ يوق. يوق. پىلان قانداق بولىدۇ؟ بىر شىرەگە ئېھتىياجىمىز بارمۇ؟ بار. ئۇنداق بولسا ياسامدۇق؟ ياسايلى. ئەمىسە، مەمەت، سەن ئۆيۈڭنىڭ ئارقىسىدىكى ھېلىقى تېرەكنى كېسىپ ھازىرلا. سەمەت، ئۆتكەندە ھويلاڭدا بىر ياغاچ كۆرگەنتىم، شىرەگە پۇت بولغۇدەك تۇراتتى. سەن شۇنى تەييارلاپ قوي. يېرىپ ئوتۇن قىلىۋېتىپ قالما. ئەمەت، سېنىڭ بېغىڭدا ھېلىقى دوڭغاق جىگدىنىڭ تۈۋىدە تۈز يوغىنىغان بىر دەرەخ كۆرگەنتىم، سەن شۇنى كېسىپ قوي، قۇرۇپ قالسۇن. مەمەت، سەن ياغاچ پونكىتىدا ئىشلىگەندىكىن بىر پۇت بولغۇدەك بىر تال ياغاچ ساڭا ئامانەت ئەمىسە. ئۆتكەندە ئەترەتنىڭ ئەسكى تىراكتورىنىڭ كوزۇپىنى سۆكۈۋەتكەن شاللا ئەترەتنىڭ ھويلىسىدا تۇراتتى. شۇنىڭ ساقراقلىرىدىن تاللاپ، شىرەگە يۈزلۈك تاختا بولغۇدەكلىرىنى ئەترەت باشلىقىدىن سوراپ ئالامسەن، پۇل بېرىپ ئالامسەن، ئىشقىلىپ، بۇ شىرمەت سېنىڭ ۋەزىپەڭ. ھەممەيلەن پالانى كۈنى سائەت مانچىدا موللا ئەمەتنىڭ ئۇستىخانىسىغا توپلىنىمىز. دېيىلگەن ماتېرىياللارنى شۇ يەرگە ئالغاچ كېلىڭلار. موللا توختى، سەن ياغاچچىلىقنى خېلى غەملەشتۈرسەڭ، سايمانلىرىڭ بىلەن بىر چاڭگىل مىخ ئاغاچ كېلىپ، كېلىش سېنىڭ ۋەزىپەڭ. مانا شۇنداق قىلىپ بۇ شىرە چوقۇم ئەمەلىيلىشىدۇ. ئەگەر بىرەرسى ۋەزىپىسىنى ئورۇندىيالمىدى دېگەندىمۇ، 3 پۇتلۇق بىر شىرە پۈتىدۇ. 3 پۇتلۇق. بىراز چالا بولسىمۇ، ئوتتۇرىدا بىر نەرسە ئاپىرىدە بولىدۇ. ۋەزىپە تەقسىماتى شەخسلەر ئۈستىگە تەقسىملەنمىگەن. بولۇش كېرەك، قىلىش كېرەك دېگەنلەرنىڭ ھەممىسى ئېھتىياج ھەققىدىكى ئارزۇلاردۇر، قېرىنداشلار. بۇنداق قىلىش كېرەكلەر ھېچقاچان قىلىنمايدۇ. سەۋەبى، كىم قىلىش كېرەك؟ بۇنىسى بەلگىلەنمىگەنلىكى ئۈچۈن. بىز ھالا ھېسسىي تەپەككۇرنىڭ چىغىرىدا كولدۇرلاپ يۈرۈۋاتىمىز، قېرىنداشلار. ئىشلارنى ئەمەلىي ئويلايدىغان بولمىغۇچە ئەمەلىي ئىش بولمايدۇ، ئەمەلىي پىلانمۇ بولمايدۇ. چۈنكى ھېسسىي تەپەككۇردا ھەممە نەرسە ئاسان. يىپ بىلەن مۇڭ كەتمەيدىغان بولغاچقا، ئۇنداق قىلىش كېرەك، بۇنداق قىلىش كېرەك دەپ ئېيتىۋەرگىلى بولىدۇ. ئەمما رېئال ئويلىغان ۋاقتىمىزدا ئاندىن ئىمكانىيەتلىرىمىز، تاشقى شەرتلىرىمىز، ئىچكى شەرتلىرىمىز ھېساب قىلىنىدۇ. ئاندىن ئەقىلگە سىغىدىغانراق گەپ قىلىدىغان بولىمىز. قوراللىق قوشۇن بەرپا قىلىش توغرىسىدىكى فانتازىيەلەر ھەققىدىمۇ مۇشۇلارنى دېيىشىمىز مۇمكىن. قېرىنداشلار، يەنە ئۇزىراپ كېتىپ قالدى پەمىمدە، كەچۈرۈڭلار. بۇ سۆھبەت مۇشۇ يەرگىچە بولسۇن. ئەگەر سوئاللىرىڭلار بولسا، ئىنكاستا يېزىپ قويساڭلار بولىدۇ. كېيىنكى قېتىم قاچان كۆرۈشىمىز ئاللا بىلىدۇ. كۆرۈشكىچە ئاللاغا ئامانەت بولۇڭلار. نىيەت قىلغان ئىشلىرىڭلاردا ئاللا مۇۋەپپەق قىلسۇن. خەير خوش.